مارکا تہاکوں ہک قصہ سݨاواں، واہ واہ قصہ ہوسی، چس آسی ہک دفعہ سݨدیں۔ ہک ہئی شہر، اڳے رواج ہئی مسلمان، سکھ، کراڑ، عیسائی، مختلف مذہب دے لوگ ہن، عقیدے دے لوگ ہن، کٹھے رہندے ہن، بڑے پیار محبت ہوندے ہن۔ تاں ایویں ہک شہر اچ کافی سارے مذہب والے لوگ رہندے پئے ہن، جتھاں سکھ وی انہاں دے کٹھے رہندے پئے ہن۔ تے ہک سکھ ہئی، اوندا ناں ہئی گرو رام۔ او ہک سردار بندہ ہئی، چنڳا امیر تمیر بندہ ہئی پیا، عیش پرست ہئی۔ اوکوں ہک نوکر دی ضرورت ہئی۔ اوں اعلان کیتا بھئی کوئی بندہ اگر میݙے کول نوکری کریسی تاں اوندا کھاوݨ پیوݨ، کپڑا لٹا، سب کجھ میݙے ذمے ہوسی۔ تے اوندے ذمے صرف میکوں حقہ تازہ کر ݙیسی۔ تے اگر کوئی میݙا کم ہوسی، آیا ڳیا، موت فوت، او بندے نال ہے، تاں او ہی میݙی بھڳتیسی۔ تے بدلے چ اوکوں میں، کوئی اگر میرے کول ڳالھ پچھسی تاں ڳالھ ہی ݙسیساں، روٹی، کھاوݨ پیوݨ، کپڑا لٹا وی اوکوں میں فری ݙیساں۔ ہک بندہ آ ڳیا، اوندے کول نوکر کھڑ ڳیا۔ ݙیہاڑے گزردے رہے، موت فوت ہر بندے نال ہے۔ پچھے ہک ݙینہہ گرو رام دی ماء مر پوندی ہے۔ اوندی جو ماء مردی ہے، بندہ امیر ہئی، قیمتی قیمتی لکڑیاں مل گھن آیا، لکڑیاں کٹھیاں کیتیاں، ولا اوکوں ڈیزل شیزل نال لکڑیاں کوں پھسایا، اتے اپݨی ماء دی میت رکھ ݙتی۔ اپݨے نوکر کوں آکھیس بھئی ایکوں اڳ لا۔ اوں اڳ لائی، ساریاں لکڑیاں ہی سڑ ڳیاں تے اوندی ماء ہی سڑ ڳئی۔ جیں ویلے او سڑ ڳئی ہے تاں جیڑھی سواہ بݨی ہے، نوکر کوں آکھیس میل سواہ چا تے ڄل سٹ آ گنگے۔ اوں آکھیا ٹھیک ہے۔ ہݨ گرو رام تے اوندا نوکر سواہ چا کے ٹر پوندن، گنگا سٹݨ ویندے پئے ہوندن۔ تاں ݙیہدن رستے اچ ہک ٻلا ہے تے ککڑ کوں نپ کے ٻیٹھے تھیا۔ نہ او ککڑ کوں کھاندا ہے، نہ چھڑیندا ہے۔ اے ݙیکھ کے گرو رام دا نوکر آہدا ہے، مالکا، توں ݙسا بھئی اے کیا وجہ ہے؟ اے ٻلا ٻیٹھے تھیا، ککڑ کوں نپی ٻیٹھے، نہ کھاندا ہے، نہ چھڑیندا ہے۔ وجہ کیا ہے؟ گرو رام آکھیا، اے اوترا، اساں جیڑھے کم تے ویندے پئے، اپݨے کم تے ونڄوں۔ ٻاہوں نہ کھاندا ہوسی، رڄا ٻیٹھا ہوسی۔ اوں آکھیا، نہیں، تیݙی میݙی مکی ہئی کہ جیڑھی میں ڳالھ پچھساں توں ݙسیسیں۔ اگر میکوں اے واقعہ ݙسیں تاں میں تیݙے نال وینداں، نتاں اے پئی وی سواہ، توں ڄاݨ، تیݙی ماء ڄاݨے تے سواہ ڄاݨے۔ اوں آکھیا، اچھا اوترا ونڄ ہݨ، پہلے کوئی حقہ تازہ کر آ، کوئی حقہ شقہ پیسوں تے ساکوں کوئی ہوش آسی۔ او ڳیا نوکر اوندا، لکڑیاں شکڑیاں ڳول آیا، حقہ تازہ کر آیا، بھا بکھائی۔ اوں ݙے ݙتا گرو رام کوں۔ گرو رام حقہ چھکا، حقہ چھک کے آکھیس نوکر کوں، ٻہہ تے ہݨ سݨ۔ اے جیڑھا اے ٻلا، اے ہے سلیمان۔ تے جیڑھا اے ککڑ، اے ہے لقمان۔ سلیمان شاگرد ہے، لقمان استاد ہے۔ تے ہک ݙینہہ ایویں تھئے کہ سلیمان کوں نا لقمان ݙتی ہے چھٹی، جو اوں ہک مریض دا علاج کرݨا ہئی۔ تے مریض دے نا دماغ اچ کنکول وڑ ڳیا ہئی۔ کنکول وڑ ڳیا ہئی، او کڈھݨا ہئی۔ لقمان کیا کیتا، سلیمان کوں چھٹی چا ݙتی، شاگرد کوں۔ تے او مریض دا جیڑھا دماغ ہئی، او چا کے تے ہک بند کوٹھی چ نا ونڄ کے تے آپریشن اوندا کرݨا شروع کر ݙتس۔ آپریشن کیتس تے اوندی کھوپڑی کھول کے تے او کنکول لہیندا پیا ہئی زنبوری نال۔ اتوں سلیمان سئیں جھاتی پاتی ہے، ݙیکھے تاں استاد لقمان صاحب او کھولی ٻیٹھن کھوپڑی کوں تے او کنکول دا چنبا چھڑویندے ٻیٹھن تے چنبا نہ چھٹے۔ سلیمان ہݨ اتوں ݙیہدا کھڑے، استاد لقمان او کوٹھی دے وچ سئیں کنکول دا چنبا چھڑویندا پئے زنبوری دے نال تے چنبا نہ چھٹے۔ سلیمان آکھے، ہݨ استاد ہے، آہدا ہاں تاں وت وی غلط ڳالھ ہے، نہ آہدا تاں وی غلط ڳالھ ہے، جو کم نہیں تھیندا نہ آہدا تاں، آہدا تاں استاد دی بے ادبی تھیندی ہے۔ لیکن اوں آکھیا، آکھ اڄ استاد کوں، استاد اتنا اوکھا تھیندا پئے، نہ اوندے کول علاج تھیندا پئے۔ تاں سلیمان آکھے، استاد جی، تساں ایویں کرو کہ اے زنبوری کوں کرو گرم، زنبوری کوں گرم کر کے تے کنکول کوں لیسو، کنکول کوں جیں ویلے گرم زنبوری لڳی، اوں چ امبا چھوڑ ݙیوݨے۔ تاں لقمان زنبوری گرم کیتے، گرم کر کے کنکول کوں لیسی، اوں چ امبا چھوڑ ݙتے۔ ایں چیز تے لقمان کوں غصہ آ ڳئے۔ اوں آکھے، ہووے میݙا شاگرد تے ݙیوے میکوں مشورے، اے تاں وت زیادتی ہے۔ لوک کیا آکھسی، عوام کیا آکھسی، بھئی چنڳا استاد ہے، استاد کوں ݙا نہیں آندا تے شاگرد علاج کر ݙتا ہے۔ چنڳا ہووے تاں ایں شاگرد دا گھاݨ گھناں۔ او سئیں سلیمان دے پچھوں بھڄ پئے۔ جیں ویلے او سلیمان کوں نپݨ پئے تاں سلیمان باز بݨ کے اݙے تے لقمان شکرا۔ او سئیں وت اݙدے رہے، لحظہ چنڳا ٹائم اݙدے رہے۔ جیں ویلے وت نال پہنچا لقمان، تاں سلیمان نو لکھا ہار بݨ کے تے ہک محل اچ ونڄ ڈھٹھے۔ تے لقمان بزرگ بݨ کے اوں بادشاہ کول پہنچ ڳئے، جیڑھے بادشاہ دا محل ہئی۔ تاں لقمان بادشاہ کوں آہدا پئے کہ میݙا نا میری دھی دا ہار، نو لکھا ہار آئے نی پرندے چائن، تیݙے محل تے آ سٹین تے میکوں ہار چا ݙے۔ تے سلیمان جو پئے اوں لال بادشاہزادی کوں آکھے کہ میں آں سلیمان، تے ٻاہروں جیڑھا بندہ آیا ٻیٹھا ہے، او ہے لقمان، او ہے میݙا استاد تے میں آں اوندا شاگرد۔ او میکوں کھاوݨا چاہندا ہے تے میں اوندے کول بچݨا چاہناں۔ توں ایویں کر، جیں ویلے تیݙے کول میکوں منگݨ آون نا کہ نو لکھا ہار ݙے، تاں توں میکوں پاوے تے مریسیں چا، میں مݨکے مݨکے تھی آویساں۔ چلو، اوں آکھے ٹھیک ہے۔ جوں ہی شہزادی دا پیو آئے لالاں بادشاہزادی کولوں ہار گھنݨ، تاں لالاں بادشاہزادی پیو کوں آکھیا کہ ایویں ایویں ہے، جیڑھا ٻاہروں آیا ٻیٹھا ہے، او ہے لقمان تے اے ہے اوندا شاگرد سلیمان، او ایکوں کھاوݨا چاہندا ہے۔ تے جیں ویلے توں اے نو لکھا ہار اوکوں ݙیویں نا، اے اپݨا پاوے تے مریسیں، اے مݨکے مݨکے تھی ویسی تے بچ ویسی۔ چلو، اوں آکھیا ٹھیک ہے۔ او ہار چا کے ٹر پیا۔ جیں ویلے اوندے نال ڳیا، اتھاں ونڄ کے اوں ہار ڈھوایا، تاں ہار مݨکے مݨکے تھیا ڳیا۔ ہار جو مݨکے مݨکے تھئے تاں لقمان اوں ویلے ککڑ بݨ کے اوکوں چڳݨ پئے ڳئے، انہاں مݨکیاں کوں۔ چڳدا رہے، چڳدا رہے، جیں ویلے آخری مݨکا بچے نا، تاں اوں ویلے سلیمان ککڑ بݨ ڳئے، ٻلا بݨ ڳئے اپݨا۔ ٻلا بݨ کے تے اوں ککڑ کوں نپ گھدے۔ ہݨ اے سلیمان ٻلا بݨا ٻیٹھا ہے شاگرو، تے استاد لقمان ککڑ بݨا ودے۔ ہݨ ٻلا اگر ککڑ کوں کھاندا ہے تاں استاد دی بے ادبی تھیندی ہے، اگر اوکوں چھڑیندا ہے تاں او ہݨ شاگرد کوں کھاندا ہے۔ اے ہݨ تاں واسطے اوکوں نپ کے ٻیٹھے تھیا، نہ اوکوں کھاندا ہے تے نہ چھڑیندا ہے۔ اٹھی چا سوا، اوں آکھے مرنی نانکے، چا سوا تے سٹ ڄل گنگے۔ انہاں چائی سوا سئیاں تے اتھاں دریا اچ ونڄ سٹی۔ اے ہئی مارکا قصہ تے اے ہئی کہاݨی۔